ਕਿ ਤਕਰੀਬਨ ਹਰ ਮਹਿਫਲ ਵਿੱਚ ਤਾਂ ਬਹੁਤ ਗਾਣੇ ਆਉਣੇ ਰਹੇ ਹੋ ਇਸ ਗ੍ਰਹਿ ਵਿੱਚ ਬੜੀਆਂ ਮਹਿਫਲਾਂ ਹੋਈਆਂ ਲੇਕਿਨ ਜਿਸ ਵਕਤ ਦੋ ਸਿਰਫਾਨ ਪਿੜ ਜਾ ਜਾਣੇ ਕਦੇ ਵੀ ਤੱਕੀਆਂ ਵੀ ਸਤਾਰਾਂ ਕਰੀਆਂ ਵੀ ਆ ਕਦਾ ਵੀ ਤੱਕੀਆਂ ਦੋ ਵਾਰੀ ਨਾ ਭਾਈ ਰੱਬ ਜਾ ਮੈਂ ਸਤਾਰ ਜੋੜੀ ਮੈਂ ਸਾਰੇ ਬਦੇ ਨੇ ਸਾਹਮਣੇ ਅਸਾਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਜੁੜਾਈ ਆ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਜੁੜਨਾ ਨਾ ਆਪਸੀ ਕੋਈ ਜਾਏ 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 ਕੋਈ
ਮੈਂ ਬੜਾ ਆਪਣੀ ਦਾ ਬੰਦਾ ਪੱਛਾ ਛੋੜ ਕੇ ਤਾਂ ਮੈਂ ਜਾ ਲਈ ਕਿ ਆਪਣੇ ਸ਼ੇਰਾਂ ਲਿਆ ਕੇ ਮਿਸਤਾਰ ਸੀਗੇ ਤੁਸੀਂ ਸਿੱਕੀ ਰਹੋ ਪਰ ਮੈਂ ਤੁਸਾਂ ਦਾ ਕੰਮ ਨਹੀਂ ਸਾਹ ਲੈ ਅੱਖਾਂ ਪਾਰ ਛੋੜ ਕੇ ਤਾਂ ਜਾ ਬੱਚੇ ਕੀ ਕਰ ਰਿਹਾ ਤੂੰ ਜਿਹੜਾ ਨਾ ਮਿੱਠਾ ਕੱਢ ਰੱਖ ਠੀਕ ਹੈ ਤੂੰ ਮਿੱਠਾ ਕੱਢ ਰੱਖ ਤੂੰ ਚੰਗੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਤੂੰ ਭਾਈ ਸਾਹਿਬ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਕੋਈ ਮਤਲਬ ਨਹੀਂ ਭਾਈ ਸਾਹਿਬ ਮੈਂ ਆਪਣੇ ਬੰਦੇ ਦਾ ਮਤਲਬ ਹੈ ਭਾਈ ਗੁਲਫਾਨ ਪਾ ਲਿਆ ਕੋਈ ਕੀਤੀ ਵੀ ਯਾਰ ਬੜਾ میری نے نہیں آخنا جی میں ساری ٹیکس شروع کر دیا میں پہلے یہ عرض کی تھی کہ اس عزیز نال ہمارا کوئی تنازع نہیں ہمارا تنازع اور اس نے استاد نال اور اس کی میں آج چیلنج کرنا اس میں فلک کر لیا چیلنج کس طرح میرے تو بڑے سن میں نے آج درجہ عزت کرنے نہیں کوئی بے شک میں مہمان ہی ہوں باہر آج میں تہ دل سے عزت کرتا ہوں ٹھیک ہی چاہیے نہ کہ محفل ہے شغل ہے اتنا کچھ اثر و رسوخ نہ ہونا چاہیے کل کدھر ملیا ہے دوریا کی در مطلب تکیا بھی نہ مطلب تو کون آیا نا چاہیے خوش اسلوبی نہ ملیا پھر بھی کدھر ملاقات رہتا ہے ستار انہوں نے کہنے کے مطابق جڑ گیا وہ جڑ سی تو سارے کہنے کے مطابق گل بھی ٹائپ کرنے ہم نے شہر میں پڑھیا سی پہلے ماسٹر صاحب آنے اپنے محبوب خاطر رب نے شروع کیا اعتماد نامہ لطف کرم خدا سے مصطفیٰ نازل ہو کے رہی الیوم تکمیل والا ہر thank you.
بہادر جڑا شیر پیش کیتا کوئی پلا پیا گوری گوری ہاں کوئی پلا پیا یہ ہو لگاتار یا جی شیر پڑے جی چلو چھپ میرے بھائی صاحب اساں دو بندے آپ نکتا چینی کرا پیڑا جو کوئی مرضی کرا پلا دا اگر کسی نے پلا پیا تو کوئی آپسی نہیں پیا تو وہ پلا تو پیا ہوا ضرور پیسے پرانے مجید سلطان حمید رب العزت نے فرمان ان الدین ہند اللہ اسلام بے شک دین اسلام اللہ نے زیادہ نزدیک ہے پسندیدہ لسار خدا کے جو وہ یقین ہے دین اسلام نعمت تو ہن کہا قرآن خدائی کتاب در حق قرآن خدائی کتاب در حق یہ مخلوق ہے دنیا میں جس کی غلامی کا یہ مکمل ترین نظامی ہے نازل ہوا جب کے جلد مصطفیٰ کے کار کی قدرت نے نعمت تمامی ہے کہوں کا وہ بے ترین